ኣብ ትግራይ ለውጥ ክመጽእ ይኽእል ኣሎ مستخلفه يزبل زمددي باندا قوونس مسوع لفريمه لديون لوعلون زي كونه شعبيا زشرخي باندا مالت وجه كجبرلو زخلو خناتات نحدقوم يو فيدرال منغستي لبحال ارمجاك وسد ليها على አጸጋመ ይኸውንን وجه عغرغر ተመጸውን ህዝብና አንጻርቱ ቁማር ሒዙ ቸቸል ይብለሎ ጉጅለ ከቃለስ ምግባር ንኽእሊና ልብል እዚ ሓይል እዚ ክውገድ ኣለዎ እዚ ውጊድና ኣብ ቲዲኤፍ ዘሎ መንእሰይ ነቱ ሙቅጢሁ ሒዝዎ ዘሎ ሓይሊ እምብለይ ክብሎ ክኸለሉ ዋላ መንግስቲ ኢትዮጵያ ሕግ ናይ ምኽባር ተልእኮ ክፍጽም ማለት ያብ ትግራይ ማለት ሻዕብያ ትመጽእ ከመይ ንመክቶ መን ይመክቶ ፌደራል መንግስቲ ሙሉእ ዓቕሙ ሕዙድ ከኣቲ ንሕና ቃል ተባሂሉ ዝግበር ነገር ኣይኮነን ብኣውርኡ ግን ጸገማትና ምስ ማእኸላይ መንግስቲ ኮይና ኢና ክንፈትሕ ንኽእል ቅድሚ 6-7 ወርሕ ኣቢልና ምንቅስቓስ ደለይቲ ለውጢ ትግራይ ዝብል ውዳበ ፈጢርና ኢና እቲ ውዳበ እሱ ክሳብ ሕዚ 4 ዝኾና ውድባት ብክልል ደረጃ ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ውድብ 70 እንደርታ ትንሳኤ 70 እንደርታ ውድብ ዓረና ላዕላውነትን ዲሞክራሲን ውድብ ባይቶና ዓባይ ትግራይ ዝበሃሉ ውድባትን ፍሉጣት ብዙሕ ተመክሮ ዘለዎም ኣብ ናይ ትግራይ ቃልሲ ለውጥ ክመጽእ ኣለዎ ሓዱሽ ነገር ክነርክብ ኣለና እስካብ ሕዚ ነዊሕ ቃልሲ እናካየድና ፀኒሕና ኢና ዘካየድናዮ ቃልሲ ኣብ መወዳእትኡ ብሓዱሽ ምዕራፍ ክንክንብቶ ኣለና ኢሎም ለይትን ቀትርን ዝቃለሱ ፍሉጣት ሰባት ከምኒ ተጋዳላይ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤን ኣሰፋ አብርሃን ከምኒ ጆቤ ዝበሉን ዘለውዎ ኣብ ዞዋታት ከዓ ኣብ ዞዋታት እውን ዝተፈላለዩ ከባቢ ብዙሓት ፍሉጣት ሰባትን ውድባትን ዘለውዎ ኣወዳድባ ኢና ፈጢርና ንቃለስ ኣለና ብዙሓት ድሕርቲ ኩናት ዘጋጠሙ ትግራይ ጸገማት ኣለዉ ግዛኣታዊ ሓድነትስ ዝተፈናቐለ ህዝብስ መዓት መከራታት በፂሑ እዩ ትግራይ እዚ ግን ዳግም ኩናት ወልዕኻ ዳግም መንኣሰይ እንዳገበርካ ክኸውን የብሉን ብሰላም ብህዝባዊ መንቀስቃስን ብህዝባዊ ዓመፅን ነዚ ሓይሉ እዚ ክነውግድ ንኽእል ኢና ዝብል እዩ ተቃልሲ ተጀሚሩ ኣብ ትግራይ ለውጥ ክመጽእ ይኽእል ኣሎ እስካብ ሕዚ ዘሎ ዓንዳረ ጉጅለ በብግዚኡ መሓዙት እናቀያየረ ትማልነት ሓደ ጸላኢ ዝበሎ ጽባሕ ሎሚ ፈታዊ ይብሎ ጽባሕ ከዓ ካሊእ ሽማሽም እንዳውፅአ ኣብ ዝባን ህዝቢ ትግራይ ክዕንድር ዝደሊ ሓይሊ እዚ ሓይሊ እዚ ክውገድ ኣለዎ እዚ ውጊድና ኣብ ትግራይ ባና ሰላም ባና ለውጢ ክረጋገጽ ክኽእል ኣለዎ ተዋና አጀንዳና ፕሪቶሪያ ማእኸል ዝገበረ ናቱ ምንቅስቃስና ዕላማን ፕሮግራምን ስለ ዝኸውን ፕሪቶሪያ ታይ ማለት እዩ ኢላና ታይ ምጽእ ኢልና ካብ ምንታይ ኣናጊፉና ዝብል ማልባት ልምምዛንም እንትወጥዕመኩም ብብዘለኹምዎ ኩልኹም ምልስ ኢልኩም ቅድሚ 22 ኖቨምበር ኣብ 19 ኮንኩም ዝነበረ ትግራይ ቁሩብ ዘክርዎ ሕማቕ እዩ ነይሩ ትግራይ ፕሪቶሪያ ሓደ ፍሬምወርክ ኣቐሚጡ ተጻባእቲ ዝነበርና ሰባት መዳሚቲ ዝነበርና ሰባት ሓቢርና ለሰላም ክንሰርሕ ፍሬምወርክ ይዘቕምጥ ብዙሓት ኣገደስቲ ዝኾኑ ጽቡቓት ነገራት ኣብቲ ፍሬምወርክ ሲዩ ከመይ ይፍትሑ ዝብል የቕምጥ
ካፍቶም ዋና በጣም ኢምፖርታንት ባሉ አንቀጻት ደማይ እቱ ዝግበር ሰላማዊ ጉዕዞን ቃልስን ብፍላይ በትግራይ ወገን ኢንክሉሲቭ ዝኾነ ትግራዋይ ና ትግራዋይ ርእይቶ ና ትግራዋይ ውክልናን ዘለዎ ሓቋፋይ ዝኾነ መማሓደሪ ክምስረት ዝብል ኢምፖርታንት አንቀጽ አሎ ኢምፖርታንት አንቀጽ እሱ ተአትተለውን بموجت بفلات ياتيو مطرشتون خمت تفلطو لاوز خزوس احنا هزنينا بنشار زبصحه تግራይ لخلو تግራይ ብዙ ክል መንግስትን ምሕዳር እንደተመረح ወይስ ብዙ ኾነ አጋጣሚ ስልጣን ሒዙ تنا منجست محاورات بملؤ لؤون لتنات سلطانن معقو غيروز تخله حاده بلصኛ ጉጅለ مرحيا ايت ጉዳይ ጌታቸው መራህ ደረገሽን እዩ ቃል አቀባዩን ናት መንግስት ነሩ ናቱ ኮማንድ ፖስት ጻርቃናት ኮማንድ ፖስት አባሊ ሹዓነ በደገ ኾይነ سبيشال انفوينا نات منغست خوينم انا يزو كلومن زراخولوم نيرب سلام مس كينيا مسغله ارنجمنت دردر تبعرار مس فيدرال توكل تخوينا تنمچاچون انا يزو كلوم نيرنا كوم عينت اوبليجيشن سلازنورنا تغداي دماي سنسيتيف سلازخونه تزستو هاو مانديت دماي اوبن سلازخونه اوبني كالي سب أوزي تدرادر كاوزي كي تحلف توهلي زوها وكان نا نيغوشيشن مانديت سارغانن جيتاچون تحسكم مصيخم اليوم بلانك vertically horizontally opening بمنم نجر كي تفارسو ولا معراب تግራይ مكفارسي كي تغورو explicit word by word زنغرني يعني تحسكم مصيخم مانديتكم ورئين ورقتكم أنا بيروقراطية ورقتي دائما من شيمكم مني مانديتكم تايحسكم مصيخم بالحتيم تحوسم تلو أرمنيم vertically horizontally unlimited mandate anything ترى يفرمو يوم توايلو ترى ايه فلتنكم عينت تعنتو زولكم رايان معراب تግራይን ከምዚ ዝብል ተምጽተሎ እምብለና ዝበልና ብናዕልና ክስታይ እምበር they have the mandate አይና ዓሚት ተትፈርማ ጌታቸው ማንንም ከሐታ ይኽልን ተዋሂው ወይ ብጽሑፍ بمانم كي تفرسي تويلو تخالي استفرما ايقدشوم معراب تግራይ فرق تግራይ ركبنا تنمصون ايم حاتوتنا ايم تጨነቆም ታልበይኖም ሒዞን ጓዝ ተቀመጡ 30 ዓመት 40 ዓመት ዝባሓትዋ ና መንግስትነት ስልጣን ለጊዜያውነት ለሽድሽተ ወርሕስ 3-4 ተቃዋምቲ ፓርቲ አባላት ጻርቃንን ወዶረርን ወርዋተ በርሓስ 10 ዝኾኑ ተጋሩ ስለስተ ሓወስዋ ከመይ ገይሮም መዓል እከለ አም መንግስት ያቱ ከመይ ገይሩ ምርጫን በታይን ዝሓዝናዮ መንግስትነት ሰቢያቱ ይቷና ደይዋን ካሊ ዘባስ ዝነበረ ነገር ከይመስልኩም ገና ታና አዲስ አበባ ታና ፌደራል ታና ክልል ምክሩ የተጣይሽና ታና መጀመርታ አኸዋ ምስተገበረት ያስተጀመረታ ተዓገርገር ትፈልጥዋ ይሁም ድሕሪ ታና ጥሪ መፈንቅለ መንግስት بدحري صنحيلهم دحر ورحي تورحي ملو بملو افريسوم ترى اذا يفلت تا سنتر نا سلطان تا مكربيتيم مسم قومت دحريا وردان طابيانو مرጫ غيره هتقوم يا مستبهلت قرص هوينو برت العلوميوم
ማዕረ ህይወት ናጎና ህይወቱን ከጥፉ ተመዳደሮም እዮም አፍሪሽን ጓታ መንግስቲ ሓደ ብሎክ ዝነበረ TPLF ኣብ ከይዲ ኣብ ክልተ ተሰንጢቑ እዩ ፋንዳሜንታል መሰንጠቂኡ ካሊእ ከይመስለኩም ኣብ መንጎ ለውጥን ድሕረትን ትዝነበረ ሌጋሲ ኣፅቢብና it's not خلي سبنا خستاي مسلنا نا جغرافي غير يزقمطو اغلزوا اغل خمو يكون اكشوال نحد كلان نحد بيتسب يخوننا بوليتيكا هيدو امونغو اب حد بيتسب حد كلان سلطانن طقمن شمقيو زحازه حيلن امونغو تግራይና ተጋሪያል ሁላትና ተኸውን ሁላትና ዝኹን ስርዓት ክንፈጥረልና ዝብል ፕሮግሬሲቭ ኃይልን ተፈጠረ ኮንትራዲክሽን እዩ ሰንጢዎ ንዓቅል ጽበት ናሽፍትነት ካብ ሕግን ካብቲ በዓለም ዝፈረሙ ዝተስማዕምዑ ልኽንስታይ ወጻኢ ላፍቲ ዝኸድዎ ገደል ከይዶም ትሪዎም ኣለኹም ናፍቲ ቁልቁለት ከይዶም ፕሪቶሪያ ዘቕምጦም ገደባት ኣለዉ እዮም ካብቲ መጀመርታ ብስሩ ተዋዒልና ግን ሰላም ዘይደል ሰብ ደየለን እዩ لمن يوم خبلاشوا وازخوا لزاوعلنا ذا سلامنا إلنا تزرارنا أنا بريتريو سبويلرز لمن يوم إلنا مزجونا يوم قلت راح هذا سبويلر تخلي فيلو بعلز أوجه شعبيات مسخ مين مكتو مني مكتو نحن سلامي عغيرهم تبهلس أيدك اسم كمسيو مني مكتو زولون تزراربنا وانو اجن صلاقي تواحيلهم استمدوا زفلطوا حيلتات داي وان بفلايتهم بريتوريا مستفرمت كحدتن كحرتن زولو غانغسترز داي وان يمركو فطيرهم ركو مسريتهم بدحريو اتركب السنة تفحفحه ودورد بريزيدنت خوينو او لعل بريتوريا شو عتدي شمنت نطبي زلو زيون كسالطي زيو موزحت انتم حنتو زرع لكم تمنغستو ون حقافو غوريه DDR ون كفصميه ريكفري ريكونستراكشن ون خغبريه IDP ون كملس يلو حدا او كلنا يتنقساسن كلته افتن عرينا نفلطن بفلاي IDP ابنا ريكفري ريكونستراكشن عنكفنا عتيناي زلام بسا نهالو صلاي ادخولا نهالو يمص دنبركم عصو ناتكم حلافنتيو ايربورتات حزوو ناتكم حلافنتيو يلنا بركان 3-4 غزا ان بابليك نا فيدرال حيل عدملو باندا يصلاي يلومنا باندا مستوعل زيولو لديون لوعلون زي كونه شعبيا زشرخي باندا مالت كم شعبيا صلاي تግራይ صلاي ኢትዮጵያ የለን ፌደራል መንግስቲ ኢትዮጵያ መንግስት ናይ ሀገር ናይ ውዕል ለና ሕገ መንግስት ለና ዘተአሳስር ምስ ፌደራል መንግስት ምስራሕ አፍቱ ዓለም ዝረአዩን ዝመስከረን ውዕል ተደሪካና ህዝብኻን نمنت كان كبري الموحس مكلاس هزباونتي اندحر تقاليسنا كاو خالعي طفات خنترفو زي كيلنا وقي ويرنت شور نحنا تطود خنبلا نخيل زبل علنا فتخستاينا مخناتم توقي او زخرجين زلو وقي بناتنا فقادن عقمن تطو زبل زخرز ملس يكون كالوت حيلتات يوم درايف زغورو افتو جن تግራይ مواقيت كي تخون تግራይ كالعي እንደገና لا طاعت እንዳው حدغان كي تاتو نا تግራይ سلام او خل بريتوريا خنعقول نخيل ሁነታት ግን ክንፈጥር ንخيل ኢና እዩ بسلامنا خنقالس يتو مانيفستنا زب بسلام طنجا يبنن بريتوريا تنفرم محازت نيروم نايم
وقوم تعذبتي قوم مدرادرتي يوم أفريقيا حورات مسبانولو نا نيجيريا نا كينيا نا ساوث أفريقيا بريزيدنت هزلوه نا UN وكيل هزلوه نا أمريكا وكيل هزلوه نا أوروبا حورات وكيل هزلوه لكلهم أزيرنا أما يتنا من زمان فستنا بزمن قد زيا تحاورنا فرمنا بريتوريا مع أخل جرنا كومزي جرنا هنلوت نحسب مترش دماي ريفورم جرنا استخاخلنا مريجا جرنا أركبنا هنوصل ندلي ما بزحتنا أوزلنا أفتم مريجاون كنعتون كنساتف ندلي أي كنا أوزي أتوسحنا تقرأي ودينا إلنا نوزينا فلوتو حقزنا إلنا كلهم إندرس جرمنا كلهم تقرأي خزي صبوز جورنا تقرأي بوليتيكا خزي صوري خزي ببتاوي بمندرو صوري يلن ما أخذ زرق زبر نجار يلن ويفتي وسينيو ويوزي مبيلي ببتاوي خيدهم قسقيسهم إمبلنا سلامين عند الوجه إندلن of all people تتواجئنا ونمشي أخونا نواجئن وتي هذه ببتاوي توم كريمنال توم أمنا هزبي ما أجر كوينهم وانجلن أورنتن زقسقسن زبلن وحداتهم تفليهم يوم so أسأجام يخونن وج عقرقر تمسؤون وحداتهم تم زدليوه تزبز حساب نيوترالايز قوريو سلازي حزوون توم خالوت ننوع علم زقورو خوينو من إحنا ولا قوات تورنت سلام تتطو تزيبلنا يو تقراي ناتو تورنت وانا سلوا خي تخون كاند تقود داتي خي نخون تا سلامنا افتانا وشت بريتوريانا عقيونا نقلللو هناتات خنفتر نخلينا زول مناتن تسفان حزنا هنا نقالس زلنا إز مدرخ زي لو معلتي بويو نشتي دونجيو إلى الحسب مخنياتهم حزب تقراي بزوح سغاغن بزوح مكرا يزولو لمنتايو سكاب حزي عند كل سقاي حزب تقراي كنا وحقيلو لمنتايو مع خلاي منغستي ويم فيدرال منغستي لبهال ارمجاك وسد ليها على تجارو بسلام موتيوم بسلام قبل أتيلو ساعتين بتسحب نيو أراويت شعبية إلنا إلهم تمالي لا فرجو نورو أراويت شعبية أب تجراي عدو جيرو عند عديو كنبر لمن تأيو تفقيدلو حزب تجراي إذا نجرزي جبود نيرو مخنياتهم تمالي بدحرنا أتا فلاسيت تيمان سي لك غزف لا جبر نبر السرعات حزي تملي سوت على حزب تجراي خوين للو ودو حوات لمن تأيو حزن دجنا بتتمال لا تفرج نورة سلاي لحزبه كودا غيرو أنا هم حدا عوي بوينت غير الحاسو سلا حزب تجراي أفتنا خلتش عصر سلستي لنورة أورنت له سلا حزب تجراي خوينو كتقفل الجبرة بعلوتو ودو مريحنت حواتي بي أنا خالي لفرجو ويم قالوا إلى الحاسو نجري لي نعيه بريتوريا لعل حق منقستي إلى الأسوأ مالت نساتهم حد جزء نشتي حق منقستي ولو حد جزء خات تحت حق منقستي ولو بزخنا توعل السيو حق منقست نكملس توعل السيو لفتو النورنا يو نكملس الجبرة مالي كملس لسعر له لسكاب حزون زي تتجبرة جن وانا نتجن سي متاسس رجمدنا إلى الحس مالت سلازي اللي علتو حق منقست نملسلو سنة ديو إلى الملس وزي لك أوتو صرفن جزء عن بانداتات زملكات بيراو كحدات بانداتات وزت زمل نعنا زملكات يخونن تتحستو باندا منيس فلوتي مسمى اللي عرقيو فلوتي مستخلي فأي زبل مددي باندا قوونس مسوع اللي فريمية نحنا تعبت لنا وكان لتزارو خايه كتلمس الولد خايه تلم لا تفعلنا ينعمنا سلازي كان فرمنا لسند كنتألم لتزارونا يونا ينتألم بزي مسارتون وعلي بريفترا سلال فرمنا اسكام ودعتا ونسنكيرنا كنتكم عدديو اسكام حزي كل نجار رحينا أنا بتقرأي نيرا كاب تقرأي نتيجة له مالي
أفتو محاوري ونير أو العالم محاوري ونير سلازي باندا زخون نتي زعصورة سنة زتألمة مسخالي زتأمد يكون بيراو كحدات لبهال نهاجرو بيراو ربح حليف ذهب ويخانا يكون بيراو ربح حليف ذهب يزغون أو تقرأ تايل كايد للو تايل خون للو صمدو سالاسة وصيح له صمدو سالاسة تاي مالتي مش شعبية كتصمد حزي إثيوبيا أنا على الخون العلاوي هاجريا إرتراون على هاجريا حقة من قصة لنا حقة من قصة نمتى الفرس نمتى التحسه وتقرأ نمتى التحسه سلازي خزون ህዝቢ ኢትዮጵያ ይኹን ወላ መንግስቲ ኢትዮጵያ ሕግ ናይ ምኽባር ተልእኾ ክፍጽም ማለት ያው ትግራይ ማለት እዩ ምክንያቱ ዝለዓለ ሕመቕ ኢሉ ኣሎ ሻዕብያ ኣቲኻ ናብ ትግራይ ፀሚድኻስ ፀገም ህዝቢ ትግራይ ክፍታሕ ኢሉ ዝሓስብ ሕገ ወጥ ዝኾነ ኣተሓሳስባ ዘለዎ ጉጅለን እዮም ከዚ እውን ህዝብና ዳግም ማለት እዩ ኣብ ሃም 2013 ዳግም ላብ ዘይኮነ ሽግር ይልኸተለሉ ለእትወለሉ ስለዚህ አውዚ በደንብ ጌርና ህዝብና ካብ ስቃይ መከራይ ናይ ምውፃእ ስራሕቲ ክንሰርሕ ኣጠናኺርና ክንሰርሕ ይግበአና 2013 ጦርነት ብትኻፈተ ያው ግዚያዊ ምምሕዳር ኾና ስራሕና ፀንሕና ያው ናፈጣር ሓይል ኾኑ ብህይወት ስለተረፍና ዝድመስል ዕድል አግናናና ስለዚህ ድሕረና ድመጻኹም ኣሕዋትና ለ ኣያታትና ለ ብጣዕሚ ያመስገና ወሰንቲ ድባላ ሕቶ ክሓትት ትኸዝለ ሓደ ጦርነት 2013 ናህዝቢ ትግራይ ሕቶ ዶ ጾንሑ ብስሩት ጦርነት ድልዓለሉ ምኽንያት ሲ ናቲ ህዝቢ ድልየት ዶ ጾንሑ እዚ ኣብርህና መና ንልዓል ግበአና ወይ አሕና ደይ ትረደአና ነገር እንድሕኾኑ ባንዳ ተብህልና ዓርክተና ስእና ብዙሕ ነገር ሓለፍና መና እሱ ድሕርታይ ንምለሲ ንሕና ድዝብ ድመጻና ለ ብዙሕ ትግራዋይ ሃልቁ ስለዚ ናህዝቢ ድልየት ዶ ጾንሑ ሓደ ካልኣይ ኸዝለ ትቃልስና ህዝቢ ነፃና ውፅእ እንድሕል ኾና ዲቲ ጦርነት ምስታፍና ሃምና ጅግንነት ደና ድቆፀር ለናዮ ህዝቢ ሃምዳ ድሕና ደና ድቆፀር ለናዮ እዚ ናነፅር ይግበአና ካልኣይ ትሕቶም ፌደራል መንግስታዊ ሓላፍነቱ ክዋፃእ ህዝቢ ትግራይ ካሻግር ንሕና ደለይትን ለውጢ በሃመ መንገድ በና ንቃርብ ይግበአና ብቻ ቢውዕል ፕሪቶሪያ መሰረት ጥራሕ ደና እንትን ንብሎ ይግበአና ምክንያቱ ኩለን ክልላት ኮ ግጭት ነው ንፈልጦና ዋላ ድቲ ፓርቲ ለ ብዓቅምና እቲ ኩነታት ትርእናዮና ያትቃለስና መጽናና ስለዚ ትግራይ ትድሕነሉ መንገዲ እዚ ናለውጥ ሓይል እዚ ፌደራል መንግስቲ ትግራይ ኣትዩ ዋላ ብሓይል ደው ዋላ ብሰላም ደው ቢትፈላለዩ መንገድታት ዝድዝድኖና ለውጥ ሓይል ጠርንፉ ድከኣቲ በተለይ ተመክሮ ድንኩም ቃለልቲ ይኹንኩም ብጣዕሚ ኢትዮጵያ ዳሻገርኩም ኣያታትናኹም ድዝናኹም ብዙሕ ተመክሮ ድንኩም ኣካላትኩም ድዝድናኹም ብጣዕሚ ዓብይ ተስፋ እንናና ለማዓንቲ ስለዚ ፌደራል መንግስቲ ሙሉ ዓቅሙ ሕዙ ድከኣቲ በሃመ መንገዲ ንቃርብ እናዳ መንግስቲ ይብል ትምንቅስቃስ ደለይ ተለውጥ ሃም ማኒፌስቶ ለቀረበ ናይ ውድባት ፖለቲካ ፕሮግራም ይኾነይ ኩሉ ትግራዋይ ክስማዕማዕሉ ልኽእል ኣመንታይ ኣፈላላይ ኣብለይ ሁሉ ነጥብታት ጥራሕና ተሓባቢርና ኣለና ስለዚ ዙ ናይ እዚ ማኒፌስቶ እዚ ለምርጫ አልተዳለወ ይኾነይ ትግራይ ግዛእታዊ ሓድነታ ለመምላስ ላው ኑር ተፈናቀልቲ እውን መምላስ ቱ ዝፈረሰ መንግስቲ እውን ሓቃፋይን ኣሳታፋይን ብዝኾነ መንገዲ ዳግም ምውዳብ ልብል እዩ ቱ ሓደ ልገብረና ማለት እዩ ሃመይና ንቃለስ ልብል ኩናት ሰንሰን ኣቢልና እዩ ሃም ትረእኹሞ 1.2 ሚልዮን ህዝቢ መንእሰይ ሲእናሉ ኢና ኣብቲ ኩናት ስለዚ ብዙ መንገዲ የዋፅእ እዩ ኢልና ሓሰብና የፍቱ ትነጣሸጥ ኣለና ብሰላማዊ መንገዲ ብዲፕሎማሲያዊ ፀዕንቶ بهزباون بيتنينات أو حسب مسرة الجبر أرسي جيرنا هزبنا أنس أرتو قمار حيزو تشتلوا لله وجدلا كك على اسم جبار نخيلنا على وليو لا يدساوا بمحدار كله تبزر وزل لهم الدراج مفكار راح زي كونس وصعون خيلهم تأخيوا كنا كايد مود ما هم تعانتو حنت حفتي تقول سنيرة أو بتعمي تصاب
ናይ ሴኩሪቲ ኩነታት ዘለሉ ከም ፍሉይ ፕሮግራም ሪኦም ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ኢሎም ስለ ዝፈቐዱላ ከመስገን ይደሊ ሰላም ከመይ ዝመፅእ ክንብል ከለና እቲ ሓደ ዓብዪ ጉዳይ ውግእ ክገብርሉ ዝኽእሉ ኩነታት ነሕድጎም እዩ ውግእ ክገብርሉ ዝኽእሉ ኩነታት ነሕድጎም ይረኣይ ድማ ኣሎ ሓደ ሓዊ ይገልጾ ነይሩ ናይ TDF ተጋደልቲ ሰላማዊ ሰልፊ ገይሮም ህዝቢ እውን በሽሓት ኣነ ከም ዝፈልጦ በሽሓት እናገደፍዎ ይወፁ ኣለዉ ኣእሚንካ ምግዳል ናይ ገድሊ ትግራይ መለለይ ዝነበረስ ህዚ ኣብ ድሕሪት ተኮስቲ ጌርካ ክዋጋእ ምግዳድ ቀደም ንስሕቐሉ ዝነበርና ንኹንኖ ዝነበርና በብኸባቢኡ ዘሎ መንእሰይ እናገፈፍካ ብሓይል ናብ ኩናት ንምእታው ኣብ ዝተገደድሉ ኩነታት ተብፂሕዎም ኣሎ ንእሽተይ ተወሲኹ ካብኡን ላዕሊ ክኸድ ይኽእል እዩ ንማንም ኢሉ ዝገብሮ ነገር ኣይኮነን እቶም ኣብ TDF ዘሎ መንእሰይ ነቱ ሙቑሕ ሒዝዎ ዘሎ ሓይሊ እምብለይ ክብሎ ክኽእል ኣሎ ካብኡ ክወፅእ ኣሎ ሂወቱ እውን የድሕን ናይ ቤተሰቡ ፀገም ይፈትሕ ናይ ባዕሉ ናብራ እውን ንቕድሚት የመሓይሽ ሓደ ኩናት ክተርፈሉ ዝኽእል ዋና መንገዲ እዚ እዩ መሳርሒኦም ንሱ እዩ ጨኒቕዎም ኣሎ ህዚ ንግፈፎ ከምዚ ንግበሮ መዝግብዎ መናእሰይ ንዓልም ናብ ዘይተለመደ ነገር ቅድም ተጋዳላይ ትግራይ ዘይፈልጦ ነገር ኣሰራርሓ ካብ ሻዕብያ ቀዲሖም ብኡ ገይሮም ከጋድልዎ ናብ ዝበፅሕሉ ደረጃ በፂሑ ኣሎ ንእሽተይ ንድፋኣሉ ንእሽተይ ንወስኸሉ ዓቕሞም እናናእሰ ክኸይድ እዩ ሓደ ሰላም ዘምፅእ መንገዲ እዚ እዩ ናይ ኩናት መሳርሒ ንኽላእዮም ሓደ ካብ TDF ምስ ወፀ እንታይ ክገብር ይኽእል እዚ ኮርን ልዕሊ ኮርን ዝወሰንዎ ውሳነ ንቕበልን ኢሎም ዝወፁ ተጋደልቲ ኩናት ንኸገብሩ ኢሎም ዘይኮነስ መዕቆቢ ደልዮም ኣብ ሓደ ቦታ ተዓቆቡ ኣለዉ ተዓቂቦም እዮም ዘለዉ ክሻብ ህዚ ሓይሊ ሰላም ዝበሃል ብደገ ዘሎ ባዕሉ ኸይዱ ብናይ ባዕሉ ኢኒሽቲቭ ዝጀመሮ ኩናት የለን ዝጀመሮ ውግእ የለን ናብ ህዝቦም ክሕወስ ኢሎም ቀልቀል ክብሉ ከለዉ ናብ ሰናዕለ ኮራት ይመፃ ኣብኡ ይዋግኦም ካብ ዓፋር መወፂኻ ናበይ ትኸዳ ሰናዕለ ኢኻ ትኸይድ ወይ ድማ ገረብ ኣገባ ኢኻ ተኣቱ ወይ ዳመጥሓን መኾኒ ኢኻ ተኣቱ ካሊእ እንታይ እሽሙ የብሉን ወይ እትደጉ ዓራያ ኢኻ ቅልቅል ትብል ግን ዋና ፀላኢኦም እዚ ገይሮም እዚኡ እንተመፂኡ ሱሩ እንተሰዲዱ ከጥፈና ኢሎም ስለ ዝሓስቡ ይዋግእዎ ኣለዉ ንሶም እዮም ውግእ ዝገብሩ ዘለዉ እቶም ሓይሊ ሰላም ዘሎ ሓይሊ ብሰላም ካብ ናይ TPF ሙቑሕ ክወፅእ ንዝደሊ ሰብ መዕቆቢ ኮይኑ እዩ ዘገልግል ዘሎ ናብኡ ክመፅእ ይኽእል እዩ ምለይ ዝብል ተጋዳላይ ኣብ TDF ዘሎ ሃይስቶ ዘይመችዎ እውን ኣብ ገዝኡ ክቕመጥ ይኽእል እዩ ኣብ ገዝኡ ተቐሚጡ ተኣኻኺቡ ንባዕሉ ዝከላኸለሉ መንገዲ ክገብር ይኽእል እዩ ካሊእ ዝመስሎ መመረፂ እውን ክመርፅ ይኽእል እዩ ዝኾነ ኮይኑ ግን እምብለይ ክብል ንግበሮ እምብለይ ክብል ንሓግዞ እምብለይ ክብል ኣለዎ በርትዕ እንተኢሉ እኳ ኮይኑ እውን እምብለይ ክብል ይኽእል እዩ ኣብ ኣሃዱኡ ኮይኑ ኣይንዋጋእ ንሕና ዝትብልዎ ዘለኹም ውግእ ንህዝቢ ትግራይ ዘጥፍእ እዩ ኣይኸውንን ክብል ይኽእል እዩ እቲ ዋና ናይዚ መበገስ እንታይ እዩ ድሕሪ ደጊመ ኣብ ትግራይ ኩናት እንተተኻይዱ ከጥፈአና እዩ ዝብል እዩ ብጣዕሚ ብዙሕ ዘይሓወየ ቁስሊ ኣለና ብጣዕሚ ብዙሕ ፀገም ኣለና ኣብ ልዕሊኡ ኩናት እንተገይርና ክንጠፍእ ኢና ስለዚ ከም ህዝቢ መጠን ክንድሕን ምእንታን ኩናት ክነወግድ ኣለና እዩ እቲ መበገሲ ናይ ደለይቲ ለውጢ ዕላማ እቲ ካልኣይ እዚ ከተግብረና ዝኽእል ዋና ዕላማ ናይ ህዝቢ እምብለይ ምባል እዩ ከምታ ብኣኼባ ክፅውዕዎ ከለዉ ኩናት የደለን ዝበለ ኣብ ዕለታዊ ናብራ እውን እምብለይ ክብል ክኽእል ኣለዎ ከም ሰምዖ ጀሚሩ እዩ ኣብ ገዛናይ ትምፁና ይብሎም ማይ ንወኩምን ይብሎም እንጀራ ንወኩምን ይብሎም ገፅ ይኸልኦም ንባዕሉ ኣብ ሓደጋ ከየውደቐ ከምኡ ይገብር ኣሎ ህዚ ካብኡ ሕልፍ ኢሉ እውን ግን ክገብሮ ዝኽእል ነገር ተልዩ እናተኣኻኸበ እናተወደበ ክገብር ይኽእል እዩ እዚ ክልቲኡ እንተተቐናጅዩ ተብ TDF ዘሎ ሰራዊት እውን እምብለይ እንተኢሉ እቲ ህዝቢ እውን ይኣኽለኒ ድሕሪ ደጊ ምኽንያት የደልን ኢሉ ብዘረባ ጥራሕ ዘይኮነስ ብተግባር እውን ምርኣይ እንተጀሚሩ ኩናት ናይ ምግባር ዓቕሞም ክጠፍእ እዩ ውዕል ፕሪቶርያ ፍሪሶም ሻዕብያ ዓዲሞም ምስ ፋኖ ፀሚዶም ኣብ ትግራይ ውግእ ክገብሩ ኩሉ ነገር ወዲኦም ኣለዉ ማእኸላይ መንግስቲ ሓላፍነት ኣለዎ ውዕል ፕሪቶርያ እውን ክኽብር ናይ ትግራይ ፀገም እውን ክፈትሕ ብሓደ ኮይና ተሓባቢርና ፀገም እዚ ክንፈትሕ ኢና ንገብር ዘለና ክሻብ ህዚ
عنتو أسفا قليل شوي لإذا حلفوا زلوا خنبر أبتز حلف شدش تورحي بس ما أخلي من قصة اللي نركب نتنكرنا خيدنا أنا إيش زي متأمن تنيرو نسلنا فتحنا هذا بزحش أنا متأمن درجة بس إحنا اللي نايلنا أنا نأمن نغدي بيترما صراحتنا كنا جينا كنصرحنا إلا أنا نأمن زون حدا عوي حيلي ناي معرب تقراي أو إن هلنا ون بزح صريحنا بنا إيش مخنياتنا تعنك فخيلو سوق تاشمو أو كربا جزيجن مس أنا حدا عوي وراي جرنا زحزنا يوسيو بس من قست بزح تزرارينا أكال يقوم تباهلو أكال قيمو برنامج وصو تباهلنا برنامج وصيو برنامج بتفعل على درجة تمايتنا له ناب أكشن كن ساقر من قصة خاصة جميرو ذكروا يخم السفا با كيتاجو خلتا سلسة جزينا معراو كيدو ده حرت يا خوينو تقراي فليتهم هذا صورة خلتا جزي وصيو مجلسه نحنا زي نفلتو نايت مزابلت بملاس صراحة انت مزيو نحنا نقاومو ينايلو نحنا بناي بروتيراس من معناتنا خيدنا تاينا غيرنا اتي سب اوز هنا تفناقلتينا بوتوم ناي مملاس غداي كاب ناي بوليتيكان ناي سيكوريتي نغزيو نصنحيومو توم تفناقلتين ملصوم ناي سيكوريتي ناي بوليتيكان غداي دما بناي بروتيراس من معنات مسرت እና ተዘራረብና ንፍታሐዮ በዚ መንገድ እዚ ንخدينا ፕሮግራም ወጪና ኣብ ትግራይ ዝነበረ ምልሻና ዘይሓዝና መምሕዳርና ዘይሓዝና ከምዚ ዘይገበርና ምዕራብ ትግራይ ይምለስን ኢሎም ኣብኡ ኣብ ካቢኔ ዝረዓልኮ ነገር እዩ ዝነግረኩም ኣብ ወልቃይት ዘሎ ዘይኮነሲ ዓዲ እውን ዘሎ ሰብ እንተኾነ መማሓደርቱ ባዕሉ ክመርፅ ኣለዎ ኢለ መማሓደርትኻ ተፈናቀልቲ ምስ ተመለሱስ መማሓደርቲ ባዕሎም ይምረፁ ዝብል መፅዩ ሞይትና ንርከበለና ኢሎም እንኳን ዶ ወልቃይት ጸለምቲ ራያ ዘሎ ዋላ ዓዲ እውን ዘለውን እንተኾነ መማሓደርቱ ባዕሉ ይክመርፅ ዘለዎ ኢና ኢልና هاتي بوزيشن زيو هذا حاسكو بوزيشن يكون هو منقستنا هلو خذ حاسكو بوزيشن يو ساعتهم زي أتزي خوينا تحنينا نموتلنا يلو زي نايتهم حدا كوع البروتيرا وسايو كلا نايتهم سدتي أنا سجم زجاجي ديو ناي تبزاول تمملاس ما أخلي منقستي تقومون يروي فلتن كم جمرة جميرو هم عرب تكراي من محدار زملكات جن سؤالنا نقول لهم ندورت عندي شلماتكو ويس نجيتاچو سفر شلماتكو تاجبر يلون كو كحسب له تمنقستي مسارح تلن دو تامامنا كنسرح له نخيل زبل نغرون كو كحسب له غزي زوصو يزخون سرحنا له سرح له قدمتو كنسرح له انا سرحنا له انا نحدك نحقوس نحدة تعيش ممكن بالله نقول نجار يكونن امنتنا سلازخوننا ابروتيرياون بالليلنا دحارون سرحنا له نقدمتو كنسرح له انا بس ما أخلي من قستي بحدا إنا نسرح زلنا أبز قداي زي بحدا إنا نسرح زلنا ما أخلي من قستي أبز حلف أخوينات زيجيرو زبل كلنا يخليو أب كلهم توم زوج بوليستان كله زوج قدات حد عين ترى على النايلكا كيوسد يخليو جن أب حدا أوان أبزنا هاي زلنا بوليتيكا خونتات ناي تجراي تأجم كفتح زخيل حدا كمتو ما مبزحتكم زغلصكمو نا إثيوبيا كونستيوشن إثيوبياوان يلقميتنا بعلنا سرحنايو بعلنا زهنصنا يعديو سولكا نشي ነገር ስለዝረኸብና دحنا على ተባሂሉ ዝግበር ነገር ኣይኮነን ብኣውሩኡ ግን ፀገማትና ምስ ማእኸላይ መንግስቲ ኮይና ኢና ክንፈትሕ ንኽእል ምስ ሻዕብያ ኮይና ክንፈትሕ ንኽእል ምስ ሻዕብያ ኮንካ ዝፍታሕ ፀገም የለን ብኹይናት ዝፍታሕ ፀገም የለን بسلام بس ما أخلي من قصة خوينا حطونا كي قدفنا إن نفتح بوليتيكا وعلاماتنا بدنبي كنا تكبر انت خوينا حد نتنا كنا تناخر لنا حد نتنا زتنكر ناي حساب فلالاي زت أنا قد ناي حساب فلالاي ملك عبزلو من قدي ما نجز قبر ناي بوليتيكا سرعات بمقماتي أب تحتيته هزبي إمباور دخوينو ناي بعلو قداي بعلو فتح سلطان بمهابي بقعات زلوم ناي كابيني أبالات اليوم برنامج ساتهم كفتون بمقباري تعاتق حيلي كابناي بوليتيكا محمزة كوتس بمقباري زياتهم برنامج زياتهم ناي تجراي ناي بوليتيكا قص على عدل أبز تدل هذا اللي نجار زقمت يوم زبل ابنة لنا وزي غيرنا نتمرس أمام قستي نفس التانك مس ندلي ما أنا أسيهم نابزي كل ما تدخلوا